ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈن كۆڭلىمىز يارا. مۇشۇ كۈن، مۇشۇ ئايلاردا ئۇيغۇرنىڭ لىرىك شائىرى، ئىنقىلابچىل، ۋەتەنپەرۋەر شائىرى قۇربان بارات 2016-يىلى 3-ئاينىڭ 6-كۈنى، يەكشەنبە، ئۈرۈمچىدە كېسەل سەۋەبىدە 72 يېشىدا ۋاپات بولدى. مەن بۈگۈن قايغۇ ۋە مۇسىبەت ئىچىدە بۇ يېتىك شائىرنىڭ، مەرھۇم شائىر قۇربان باراتنىڭ خاتىرىسىنى قىلماقچى بولدۇم. سىستېمىلاشقان دۆلەت تەلىماتى ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ تولۇقلاپ يېزىشىغا ئېھتىياجلىق. دۆلەت تەلىماتىنى ئىككى يول بىلەن تولۇقلاپ يېزىشقا بولىدۇ. ئۇنىڭ بىرىنچىسى ياتلىشىش نەزەرىيىسى، ئۇنىڭ ئىككىنچىسى دۆلەت تەلىماتىدۇر. بىزدە بۇ گەرچە مىڭ يىللار ئىلگىرىلەپ يۈسۈپ خاس ھاجىپ تەرىپىدىن قۇتادغۇ بۆلۈك داستانىدا دۆلەت، پادىشاھلىق، باشقۇرۇش، قانۇن ۋە سىياسەت، مۇشۇنداق مۇرەككەپ-مۇرەككەپ تېمىلاردا يېزىلغان بولسىمۇ، نۆۋەتتە يەنە ئۇيغۇر زىيالىيلىرى ھازىرقى زامانغا يارىشا دۆلەت تەلىماتىنى، دۆلەتچىلىك تەلىماتىنى يېزىشقا توغرا كېلىدۇ ۋە ھازىر مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە ئۇيغۇر خەلقى بۇنىڭغا ئېھتىياجلىقتۇر. ئۇيغۇرنىڭ يېقىنقى زامان تارىخىدا يۈز بەرگەن مىللىي دېموكراتىك ئىنقىلابلار شۇنىڭ ئۈچۈن ئارقا-ئارقىدىن مەغلۇپ بولدىكى، ئىنقىلابنىڭ ئوبيېكتى دۆلەت قۇرۇش توغرىسىدا ئىنقىلابچىلارنىڭ نەزەرىيىۋى قۇدرىتى ياكى تەلىماتى يېتەرلىك بولمىدى. دۆلەت تەلىماتى نەزەرىيىسى بىلەن قوراللانغۇدەك شارائىتمۇ بولمىدى. شارائىت يېتەرلىك بولسىمۇ، لېكىن شۇ شارائىت ئىچىدە دۆلەت نېمە؟ دۆلەت قانداق قۇرۇلىدۇ؟ دۆلەت قانداق مۇھاپىزەت قىلىنىدۇ؟ دۆلەت قانداق قوغدىلىدۇ؟ بۇ توغرىدا تەپەككۇر قىلغۇچىلار ئىنتايىن ئاز بولدى. ئەنئەنىۋى ئىنقىلابچىلارنىڭ ۋارىسلىرىنىڭ دۆلەت تەلىماتى توغرىسىدا ھۆكۈم كۈچىمۇ يېتەرلىك بولمىدى. ياقۇپ بەگدىن تۆمۈر خەلپىگىچە، تۆمۈر خەلپىدىن سابىت داموللامغىچە، سابىت داموللامدىن ئەخمەتجان قاسىمىغىچە دۆلەت توغرىسىدا، دۆلەتچىلىك تەلىماتى توغرىسىدا يېتەرلىك نەزەرىيىۋى ئاساسلار ۋە يېتەرلىك ئۇقۇم ئاساسلىرى ۋە ياكى يېتەرلىك كاتېگورىيەلەشكەن نەزەرىيە بولمىدى. دۆلەت توغرىسىدا چۈشەنچە ھاسىل بولمىدى. شۇڭا دۆلەت توغرۇلۇق لوگىكىلىق ھۆكۈممۇ ئوتتۇرىغا چىقمىدى. ئۇيغۇر ئىنقىلابچىلار بىلەن دۆلەتنىڭ، يەنى دۆلەت قۇرۇشنىڭ مۇناسىۋىتىنى توغرا بىر تەرەپ قىلالايدىغان كىشىلەرمۇ بىر سىياسىي ئەكسىياسىيون سۈپىتىدە شۇ ۋاقىتقىچە ئوتتۇرىغا چىقالمىدى. دۆلەت تەلىماتى ۋە دۆلەتچىلىك، دۆلەت قۇرۇش ھەرىكىتىگە يېتەكچىلىك قىلىش كېرەك ئىدى. بىز داۋاملىق تەكرارلايدىغان نەزەرىيە ئەمەلىيەتكە يېتەكچىلىك قىلىشى ۋە نەزەرىيە ئەمەلىيەتتىن كېلىشى كېرەك دەيدىغان نەزەرىيىۋى ئۇقۇملارنىڭ مەنىسى دەل مۇشۇ يەردىدۇر. ئۇيغۇر زىيالىيلىرى پەقەت تەبىئىي پەن ساھەسى، ئىجتىمائىي پەندىن ئېيتقاندا، ئەدەبىيات ساھەسىدىلا زىيالىي بولۇپ كەلدى ياكى بۇلارنىڭ پائالىيەت زېمىنى تەبىئىي پەن ساھەسى، ئىجتىمائىي پەندىن ئېيتقاندا، پەقەت ئەدەبىيات ساھەسىلا ئۇيغۇر زىيالىيلىرى پائالىيەت قىلىدىغان ساھە بولۇپ كەلدى. بۇلار بۇ ساھەدىن، بۇ كەسىپتىن ئايرىلغان يەردە ئەدەبىياتقا تەئەللۇق بولغان ئىككىنچى بىر ساھەدە ھەر نېمە توغرىسىدا ھېچقاچان قەلەم تەۋرىتەلىگەن ئەمەس ۋە ياكى ئۇيغۇرغا كېرەك نەرسىنى يېزىپ چىقالىغان ئەمەس. بارلىق ئەدىبلىرىمىز ۋە بارلىق قەلەمكەشلىرىمىز، بارلىق ھايات ياشاۋاتقان دانىشمەنلىرىمىز ۋە مەرھۇم بولۇپ كەتكەن دانىشمەنلىرىمىز ھەممىسىنى قارا قويۇق دۆلەت تەلىماتى بىلەن تونۇشقان، دۆلەت تەلىماتى يارىتىش توغرىسىدا ئىزدەنگەن، قەلەم تەۋرەتكەن دانىشمەنلەردۇر، زىيالىيلاردۇر، ئەدىبلەردۇر دېگىلى بولمىسىمۇ، لېكىن ئەدىبلىرىمىزنىڭ ھوقۇق ئىدىيەسى ئۇلار ياراتقان بەدىئىي ئەسەرلەردە كۆپتۇر، كۆپ ھاللاردا ئازدۇر، بەلكى كەم ئۇچرايدىغان ئەھۋاللاردا ياكى مۇكەممەل، ياكى ئەتراپلىق ئەكس ئەتمىدى دەپمۇ ئېيتالمايمىز. 20-ئەسىرنىڭ 20-يىللىرىدا مەمتىلى ئەپەندى تەۋپىق، 20-ئەسىرنىڭ 30-يىللىرىدا ئابدۇخالىق ئۇيغۇر قاتارلىقلار، 20-ئەسىرنىڭ 40-يىللىرىدا ئا. ئۆتكۈر، ئابدۇرېھىم ئۆتكۈر، مەرھۇم تېيىپجان ئەليۇپ، مەرھۇم ئابدۇرېھىم ئۆتكۈر ۋە باشقا شۇ دەۋرنىڭ ئەدىبلىرى، ئۇنىڭدىن كېيىنكى 60 يىل مابەينىدە يەنە رەھمەتلىك ئا. ئۆتكۈر، تېيىپجان ئەليۇپ، زوردۇن سابىر، ئابدۇكېرىم خوجايېۋ، ئوسمانجان ساۋۇت، مەرھۇم ئەرشىدىن تاتلىق، مەرھۇم ئابدۇكېرىم خوجايېۋلار ئىككى ھەيكەل دېگەندەك، ئەمدى بۈگۈن مەرھۇم قۇربان بارات ھەممە-ھەممىسى ھوقۇق ئىدىيەسىنى، دۆلەت قۇرۇش ئىدىيەسىنى، دۆلەتچىلىكنى ئەدەبىي تۇپراقتا بىخلانغان، ئۈنگەن ئىدىيەلەرگە ئايلاندۇردى. ئۇيغۇرنىڭ ئەدەبىيات تۇپرىقىدا بىخلەنگەن، ئۈنگەن ۋە پەرۋىش قىلغان ئىدىيەلەرگە ئايلاندۇردى. بۇلارنىڭ دۆلەت ۋە دۆلەتچىلىك، ھوقۇق ۋە دۆلەت، دۆلەتچىلىك ئىدىيەسى ئوبرازلىق ھالدا ئەدەبىيات ساھەسىدە ئەكس ئېتىپ كەلدى. گەرچە نەزەرىيەۋى ياكى ئۇقۇملاشقان، كاتېگورىيەلاشقان سەۋىيەگە كۆتۈرۈلمىسىمۇ، ئوبرازلىق ۋە ئېستېتىزملىق ۋاسىتىلەر بىلەن ئەدەبىيات ساھەسىدە ئەكس ئېتىپ كەلدى. ئا. ئۆتكۈر دۆلەتچىلىك ئىدىيەسىنى ئەسەرلىرى توغرىدىن توغرا خىتاب قىلغان بولسا، مەرھۇم تېيىپجان ئەليۇپ، مەرھۇم ئابدۇكېرىم خوجايېۋ، مەرھۇم ئوسمانجان ساۋۇت دۆلەتچىلىك ۋە دۆلەتچىلىك ئىدىيەسىنى ئۆزىنىڭ ئەسەرلىرىدە غۇۋالىق ئىچىگە يوشۇرغان بولسا، دۆلەتچىلىك ۋە دۆلەت ئىدىيەسىنى مەرھۇم ئوسمانجان ساۋۇت شېئىرىي ئەسەرلىرىدە پەلسەپىۋى ئۇقۇم بىلەن سۆزلىگەن بولسا، مەرھۇم قۇربان بارات شېئىرىي ئەسەرلىرىدە، داستانلىرىدا دۆلەتچىلىك ئىدىيەسىنى ۋە دۆلەت ھوقۇق ئىدىيەسىنى ئۆزىنىڭ ئەسەرلىرىدە ھېسسىيات ۋە ئوبراز بىلەن تەسۋىرلىگەن، ئىپادىلىگەن. ئۇنىڭ يوقالماس پەلەستىن شېئىرىي رومانى دەل بىزنىڭ يۇقىرىقى پىكرىمىزنى ئەدەبىي دەلىللەر بىلەن ئەبەدىي يانداشتۇرىدۇ. ياكى ئۇنىڭ ئەسەرلىرىگە بىز مۇشۇ يول بىلەن ئەبەدىي ياندىشىمىز. بەلكى بىز ھەم كېتىمىز. بىزدىن كېيىنكى ئۇيغۇر بوغۇنلىرى، ئۇيغۇر ياشلىرى بۇنىڭغا ئەبەدىي ۋارىسلىق قىلىدۇ. دۆلەت ئۇقۇمى كەڭ مەنىلىك بولىدۇ، تار مەنىلىك بولىدۇ. تاشقى جەھەتتە تاجاۋۇزچىلارغا قارشى تۇرۇش، ئىچكى جەھەتتە باستۇرۇش. باستۇرۇش دېموكراتىك دۆلەتلەردە قانۇن ئارقىلىق بىر تەرەپ قىلىش. قانۇن پۈتكۈل جەمئىيەتنىڭ سىرتلاشتۇرۇلغان ئېڭى ۋە قورالىغا ئايلاندۇرۇش. قانۇننى پۈتكۈل جەمئىيەتنىڭ سىرتلاشتۇرۇلغان ئېڭى ۋە قورالىغا ئايلاندۇرۇش. مانا بۇ غەربتە دۆلەت قارىشىدىكى مۇكەممەل ۋە ئەھمىيەتلىك دۆلەتچىلىك تەلىماتىنىڭ بىر قىسىم تەرىپىدۇر. دۆلەتچىلىك مۇنداق جەمئىيەتتە پۇقرالار جەمئىيىتى ۋە سىياسىي جەمئىيەت بىرلىكى ئۈستىگە قۇرۇلغان بولۇپ، جەمئىيەتنىڭ سىياسىي جەمئىيەتلىك تەرىپى زورىۋاللىققا، باشتا ئېيتقاندەك، قانۇن بىلەن باستۇرۇش ياكى ساقچى كۈچى بىلەن باستۇرۇش دېگەندەك ئېيتقاندەك، جەمئىيەتنىڭ بىر تەرىپى زورىۋاللىققا، قانۇن، ئەدلىيە، تۈرمە دېگەندەكلەرگە تايىنىدۇ. جەمئىيەتنىڭ پۇقرالار جەمئىيەتلىك تەرىپى جامائەت پىكرىگە ۋەكىللىك قىلىدۇ. جامائەت پىكرى پۇقرالار جەمئىيىتىدە گۇرۇپپىلاشقان كىشىلەر ئارقىلىق سىياسىي پارتىيە، ئىشچىلار ئۇيۇشمىسى، مائارىپ، مەكتەپ ئارقىلىق ئىدېئولوگىيەلىك پائالىيەتلەر، مەدەنىيەت تەشكىلاتلىرى، ھەر خىل مەتبۇئات ۋاسىتىلىرى، ئىلمىي مۇھاكىمىلەر ئارقىلىق بۇ پائالىيەتلەر روياپقا چىقىدۇ. بۇ ئىدىيەلەر جەمئىيەتكە تارقىلىدۇ، مەرىپەتلىشىدۇ، ئومۇملىشىدۇ، ئايرىم-ئايرىم ھالدا مۇھاكىمە سۈپىتىدە قوبۇل قىلىنىدۇ ھەم. دېمەك، دۆلەت ۋە دۆلەتچىلىك دېگەن شۇنداق بىر نەرسە ئىكەنكى، دۆلەت سىياسىي جەمئىيەت، تەڭ سىياسىي جەمئىيەت. سىياسىي جەمئىيەت پىلۇس پۇقرالار جەمئىيىتى. يىغىپ ئېيتقاندا، دۆلەتنىڭ رەھبەرلىك ھوقۇقىنى كۈچەيتىش دېگەنلىكتۇر. بىزنىڭ مەرھۇم زىيالىيلىرىمىز ۋە ياشاۋاتقان دانىشمەنلىرىمىز، مەرھۇم دانىشمەنلىرىمىز مۇشۇ يولدا زوردۇن سابىر، ئۆتكۈر تېيىپجان ئېلىيېۋ، ئوسمانجان سابىت، ئەرشىدىن تاتلىق، ئابدۇكېرىم خوجايېۋلار شۇ يولدا ئىزدەندى. قۇربان بارات ھەم شۇ يولدا ئەسەرلىرىدە دۆلەتچىلىك ئېڭى ۋە دۆلەتچىلىك ئىدىيەسى، ھوقۇق ئېڭى ۋە ھوقۇقچىلىق ئىدىيەسىنى شېئىرىي ئەسەرلەر ئەكس ئەتتۈرگەن. بىردىنبىر دېگىلى بولمىسىمۇ، ئابدۇخالىقتىن كېيىنكى شۇنداق شائىرلارنىڭ، تىرىك شائىرلارنىڭ بىرسى ئىدى. ئۇيغۇر ئەدىبلىرى، ئۇيغۇر دانىشمەنلىرىگە پۇقرالار جەمئىيىتىمۇ يوق دېيەرلىك ئىدى. چۈنكى خىتاي ھۆكۈمرانلىقىدىكى مۇستەملىكە جەمئىيەتنى پۇقرالار جەمئىيىتى دېگىلى بولمايتتى. ئۇلار پەقەت ئەدەبىيات ساھەسىدە ئۆزى بىلەن ئۆزى سۆزلىشەتتى، ئۆزى بىلەن ئۆزى مۇڭدىشاتتى، ئۆزى بىلەن ئۆزى سىردىشاتتى. شۇنداق ئۇزۇن ۋاقىت سىردىشىشلاردىن كېيىن، يوقالماس پەلەستىن شېئىرىي رومانى مەرھۇم شائىر قۇربان باراتنىڭ قەلىمى بىلەن.